اَیلشن اوستادلارین اجازه‌سیندن. قدیمین گلینی یاشماق چالایدی. قدیمین گلینی یاشماق چالایدی، ایندی اوز صحنه‌ده دیزین گؤرسدیر. اوشاقلار آتایا عالیم اولوبدو، آتایا کج یولون دوزون گؤرسدیر. نه آبیر قالیبدی، نه حؤرمت ایندی. حیا، حؤرمت اورکلردن سیلیندی. 13-ه دولمامیش قیزلارین سیندی، اوغلانا تصویری اؤزون گؤرسدیر. اوغلان قیز یئرینه قاشین آلدیریر. قیز دا گئدیب هر اوغلانلا چالدیریر. فهله دده زوردان گؤبک سالدیریر. ال، آیاق قابارین یوزون گؤرسدیر. آج چای راننده گؤرنده بیر قیز، بونو خیاباندا هامی گؤرور. آج چای راننده گؤرنده بیر قیز، یا چیراق وئریریک، یا توتور ترمز. قوجا ال ائدنده سالیریق بیر توز. گاز وئریب تایرین ایزین گؤرسدیر. بیر دنه ده بانک حاقیندا دئییرم. بیر گون من بانکا گئتدیم. سحر چاغی یولوم دوشدو بیر بانکا. سحر چاغی یولوم دوشدو بیر بانکا. گؤردوم رئیس یوخدور، یئری ایشله‌ییر. بیری اورادا، بورادا موبایل دالیندا. او آلتی باجادان بیری ایشله‌ییر. هره‌سی بیر جوره توتوب بهانه. بیری آهنگ چالیر، بیری ترانه. بیری چای قاباقدا یئییر صبحانه. فقط ساماوارین شیری ایشله‌ییر. بیری چای قاباقدا، بیری موبایل الده فقط دانیشیر. بیری موبایل الده فقط دانیشیر، گوشونو قویمامیش سیستم قاریشیر. اینترنت گئدنده سیستم قاریشیر، فقط نظافتچی بیری ایشله‌ییر. مشتری صف چکیب قالماقالدادیر. آغا، خانیم، قوجا دولبادولدادیر. دئدیم: «رئیس هاردا؟» دئدی: «دالدادیر.» گؤردوم چای قاباقدا زیر ایشله‌ییر. دئدیم: «رئیس، بیر قوطو موز تحفه‌دیر.» دئدیم: «رئیس، بیر قوطو موز تحفه‌دیر.» رئیس گولدو، دئدی: «فقط میوه‌دیر. آج چایلی ایشلریمیز رشوه‌دیر، ایندی رباخورون تیری ایشله‌ییر.» یاشا.